Hey!
of one. Say no, say no. I want the night to end of one. Say no, say no. I want the night to end of one. Say no, say no. جناب زین بھائی کبرا سلام علیہ آج ونکس کوفس من ابن زیاد سندس دربارس مجھ آج ترین دہن آئی تھونے قید توفس ام پتہ آئی شام روان کر اگر جناب زین بھائی کبرا سات پن باپ یاد تم اس کس کوس رکھوان اگر آج تم سیم Yeah.
یہ چھا شنگ